ንሕመስገን ደሕና ኢኹም ሰላም ዘለኹ ሰላም ኩሉ ንኹሉ ግዜያትን ጸሎተይን ልማዓት ኣብ ሓድሽ ቪድዮ ሒዘልኩም መጺእኒ ኩልናተ ቪድዮ ባልኩም ላይክ ሼር ሰብስክራይብ ተገባብቶ ኩነታዋቲ ስለትገብሩ ሓገዝ ካብ ልቤ ተመስገን ሽምባር ለማለቲ ሓንቲ ማህሪት ዝኾነት ጸብቲ ዘንበብኳ ሒዘልኩም መጺእኒ ይኹን لو أخذ لكم كم جمرة شاش مجرى سميهم ريتهم أكون متحفظون هذا أوان أبا هانتني أشتعدي أمانيل ببهال هذا من إسين برا أمانيل بزعوة هانتي كاب عدوم الزيارة تركب جنات مدري النات بهالة التزوع بلتن سلامة بوتا خمزلا سمعون برا إذي بوتا إذي بلمع سعري استشفنا كابتي بركوت أخرانات زورج من جعدعتا زوحز وحيز عنفرتات زفري أقوام زمالقو أعواف دما دسبل زيما زوزالو من بارو نبارو بزحة سبات إتي من قدي أزيو خبيد مكرا زمالقو إيو بزحات فتوتو وانتر تريفهم إلوم أتنقوا أمانيل كنا لبو وسينو نبرا ولا أقواتي من قدي يزأنكر إتي معرفي كنا بأكال كيدك ريو زقبأ وهبتو إيلو ننفسو أمانان عبراتعان نقول زوج خوان سنك حيزو نسدراويتو فتوتن تساناويتو عنديهو تبقسا عف لما اتي من قدي دحان يمثل نبرا قنا ان خدا بزخدا قصري مريت اندا رحاقة أخنانات اندا رحاقان أخرانات انا قزفون حيد ما انا برتعت انا مررتن كدات نسوم مناسخ أكل نوح قعزو تقعزة كابزبل أخرانات يوم عمي قول سجرة برخاتات سنتي وحلفة اقرو دومي وخرانو تباساسيعو سمعن تميتن عصاقايبو ليتي بزحو اللفاس قدر جما برسني صحاي عزيو سمعن تميتن عصاقي وليتي بزحلي نفاسن قدر جما برسني صحاي عزيو تحاسيا حنسا تسفها خوارز ندحريت كملات يدلي نبرا بنايت تعسي منفس انتا ايو زقبر زلهو من اللبت ابتم سبات حقم نيرام كخونو يخولو يوم إلو حاسب جمارة كوينو كن بزعبا اتي يسمعو ربو اتا جنات مدري انا ذكرة حيلو يركب نبرا اتي مكراكس مرر يكون اتي عاسبي قنا كابون العليو انا بلا نفسو يباراتعا والنبرا هذا معلتي دحري بزح سحري مكران اب موداتا ناب حنتي لمعتي مايات بوتا بزحة وحايزاتن عوافن أوامن زملعا نبرات بفرق ملآتا دما سلامن في السهان أبو سفنا نبرا ريخا نخت نبر دما أزيو
ዝብህግ ደስ ዝብል ተፈጥራዊ ስፍራ ኣዝያ እያ ማለት እዩ ገነት ምድሪ ክትበሃል ሰማዕና ዝሓልማ ዝነበርኩ ብምባል ብውሽጡ ምስ ነብሱ ተዛተየ። ኣማኒኤል ነቲ ኩሉ ዝሓለፈ ከቢድን ኣድካምን ጉዕዞ ሽዑ ረስዖ። ምክንያቱ እቲ ካብቲ ዝሰምዖ ንላዕሊ ብኩሉ እንትንኦ መሳጢ ነበረ። ሽዑ እዩ እምበር እወ ብህደግ ከቢድ መንገዲ ናብ ውቁብ መዕረፊ ይመርሕ ዝብል መስላ ኣብ ኣእምሮኡ ቅጭል ዝብል እቲ ዝከፈሎ ዋጋ ዝረብሖ ሂወት ልክዕ ከም ምንባር ተገንዘበ። ኣማኒኤል ኣብታ ገነት ምድሪ ንሓያል መዓልትታት ዕረፈ፣ ተሓጎሰ፣ ካብቲ ፀጋታት ተኣንገለ፣ ሓይሊ ሓደሰ። ኣብኡ ንሓዳር ኣብ ሂወቱ ንዘጋጠሞ ዝኾነ ይኹን ብድሆ በቢዓይነቱ ተስፋ ከግጥሞ ከም ዝኽእል ተምሃረ። ምክንያቱ እቲ ዝከበደ ብድሆታት እኳ ናብቲ ዝበለፀ ዓወት ከም ዝበፅሕ ብግብሪ ረኣዮም ተመኩሮ ገበረ። ካብዛ ዛንታ ካብዛ ፅሕፍቲ ክንመሃረሉ ንክእል እንተሃልዩ እዚኣ ትመስል ማለት እዩ። ኩራት ኣሕዋተይ ብዙሕ ኣይሸምደድክዋን ደስ ስለዘበለትኒ እየ እምበር ይቅርታ ናበልኪ ኢኻ ናባይ ዝኾነ ይኹን ነገር ኣብ ሂወትና ተስፋ ክንቆርፅ የብልናን። ንኾነ ተጀሚርናዮ ኣብ መፈፀምቱ ክነብፅሖ እኒአና ማለት እዩ። ሕጂ ዝኾነ ነገር ክንሰርሕ ተኮይንና ኣብቱ በቃ ነቲ ክንሰርሖ ነገር እናዘከርና ኣብ ዝደለናዮ ነገር ክንበፅሖ እኒአና። ጀሚርናስ ክነቋርፆ የብልናን ብምንም ተኣምር። ምክንያቱ ዝኾነ ይኹን ነገር ከይተፀገምካን ከይጠመካ ከይወደቅካ ከይሃረቅካ ዝርከብ የለን ማለት እዩ። ሓዊ ላብ እሳት ከይኣተየ ወርቂ ላብ እሳት ከይኣተየ ወርቂ ስለዘይኸውን ዝኾነ ነገር ደሞ ወርቂ ነገር ክትረክብ ተደሊኻ ናይ ግድን ኢኻ ክትደክም ታሕትን ላዕልን ክትብል ዘለካ ማለት እዩ። እና ክቡራት ቤተሰብ እዚኣ ትመስል እግዚኣብሔር ኣምላኽ ዝሓሰብናዮ ኩሉ ንክንፍፅም ይሓግዘና ማለት እዩ። ካብን ናባይ ዘንጠፍጠፍዎ ሬታ ነበርኪ እየ። ኣብኡ ዘለኹሞ ሰላም ፍቅሪ ቅሳነት ይምነየልኩም።